السلام علیکم گلیں چاروکاں، شما چارگئے منی یوٹیوب چینل NDK بلوچ ءَ۔ مہروان چاروکاں، مرچی ویڈیو بلوچی زبان ءِ یک کسان سال ءُ ورناہیں نوک بہندیں گشندہ ئی سرائیں۔ امید کناں شما ویڈیو آخر تک مئے ہمراہداری کنیں۔ مہروان چاروکاں، بلوچی زبان ءِ ورنا ءُ نوک بہندیں گشندہ سنیل گل ءِ سئے سوت انشاءاللہ مئے جند ءِ NDK Baloch چینل ءَ شنگ ءُ تالان باں۔ امید کناں شما اشاں دوست داریں ءُ گوش داریں ءُ سپورٹ کنیں۔ گلیں چاروکاں، اشی ءِ سئیں سوتانی نام ایں زندگی آدینک ءِ لیبے، ندر پہ مرحوم نصرم جان ءِ نام ءَ۔ بینجو سرا کار کتگ استاد رسول بخش فرید ءَ ءُ کیبورڈ سرا مولام بخش امین ءَ، سروز عارف مزار ءُ کاوند بخش بگٹی، بانسری ساجد علی، ردم سرا لالا عثمان ءَ، مکسنگ کتگاں عبدالحفیظ بلوچ ءُ IN جوزف ءَ، ریکارڈنگ بوتگ کلانچ اسٹوڈیو پسنی، پوسٹر ڈیزائنر کتگ وقار ہارون ءَ۔ مہروان چاروکاں، سنیل گل ءِ سئیں سوت انشاءاللہ باز زوت مئے جند ءِ چینل NDK Baloch ءَ شنگ ءُ تالان باں۔ امید کناں شما دوست داریں ءُ گوش داریں۔ چینل ءَ سبسکرائب کنگ ءَ بے ہال مبیں ءُ گھنٹی نشان ءَ ہم الم بجنیں، پرچا کہ مئے آؤکیں ویڈیوانی نوٹیفیکیشن پہ وہد شمارا دست بہ کپاں، پرچا کہ مئے چینل سرا سوت بہ باں، ڈاکومنٹری فلم بہ باں، بازیں چیز استاں شنگ ءُ تالان کنگ باں وتی جند ءِ بلوچی زبان ءَ۔ امید کناں شما مارا سپورٹ کنیں، ہمے رنگ ءَ ہمے دابا ما ہمے رنگ ءُ ہمے دابا شما واسطہ ویڈیو جوڑ کنیں۔ ہر کجائیں وش وش حال باتیں، وشیانی نود شما سرا ساہیل ءُ ساچان باتاں۔ اللہ ءِ میاریں۔